دراہ بات ئے۔ من صلاح الدین بیوس، مراگش انت سید نمدی۔ سید نمدی سید ظہور شاہ ہاشمی ءِ نمدیانی کتاب انت کہ آ 1993 ءَ چہ سید ہاشمی اکیڈمی کراچی ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ اے کتاب ءَ کل 171 نمدی مان انت کہ اے دیوان ءَ مئے جہد ءُ کوشست بیت کہ یک پہ یک ءَ ما دراہیں نمدیاں بوانیں۔ اولی نمدی قاضی محمد عبداللہ ءَ چہ گوادر ءَ 13 اکتوبر 1959 ءَ سید ہاشمی ءَ نبشتہ کتگ۔ قاضی، ترانگ ات اے سستگیں دلبند ءِ بندوکوں کتگ، تئی زہیراں چہ وتی شومیں دل ءَ سنداں چتور۔ قاضی، تو انگت زندگ ئے؟ من مرگ ءَ لگتے جت، بلے بے تئی دروتاں زندمانی بے زند ات کہ تئی نمدی ءَ پہ آئی ءَ ارواہے جوڑ بوت۔ اے سیم چے گوشت کنت؟ پہ زنگانی ریچگ ءَ دیوان لوٹیت، نمدی ءِ رہچار بہ بئے۔ اے ہما سیم انت کہ من پہ بے تاہیری پد تئی نمدی ءِ پسو ءَ پہ اشتاپی دیم داتگ ات۔ امیت انت کہ پد تو سر بوتگ۔ قاضی، چہ مرگ ءُ زند ءِ نترسیں گر ءُ کشاں داں سالے ءُ نیم پہ زندگیناں شمار نہ بوتگاں۔ چہ اے چکاس ءَ رند گس ءَ سر بوگ ءَ ہم پہ من ءَ جوانی یے کرت نہ کت ءُ رپتگیں مرد ءِ گورگنداں ہچ رنگ ءَ موہ نہ دات کہ گاریں گل ءِ شوہاز ءَ در بیایاں۔ تنینگا ہما دوبر تیر وارتگیں ٹپ آزگ اتنت کہ پدا ناگمانی پہ من ناپاک ءَ سگارے درنزتگ، ہون دوبر تیر وارتگیں ٹپاں چہ نودی شنزتگ۔ پریگیں 4 سال ءَ رند تو گلیں دروتے ماں زریں نمدی ءَ دیم داتگ۔ تو چش نہ زان ئے کہ قاضی منی اوست ءِ گڈی اوتاگ انت کہ اشی ءِ سدگ ءَ رند منی بیگواہی پشت کپیت ءُ بس۔ ءُ انگت ہم تو چہ من بے ترانگ ئے۔ سدان انت زند ءِ اوست ءِ گڈی اوتاگ۔ انگت ماہ ءَ شم ءُ شینکاں کنت دوست۔ قاضی، چشیں زوراکی ءَ مکن کہ پہ من یکیں قاضی پشکپتگ ءُ بس۔ تو ہمے یکیں قاضی ءَ ہم چہ من پلگ لوٹ ئے؟ پہ قاضی ءِ دوستی ءَ قاضی ءَ چہ من پچ مگر کہ ہر وھد جہاں ہچی نہ ساریت، منی قاضی پہ من دستاں شہاریت۔ تو گوش ئے مرچی من چونیں گپ جناں؟ پہ من دگہ گپ پشت نہ کپتگ۔ من پدا کجا چہ بیاراں ہما گوستگیں بہاراں، دل ءِ سولیں باگ دیر انت منی سوتکگ لواراں۔ چہ منا ملوٹ امبل ہما وشیانی یاتاں، منا پروشتگ ناگمانی گم ءِ بیم دہیں مزاراں۔ اے گپا من پہ جوانی زاناں کہ تو ہم منی درداں شریدار ئے، بلے اے درد ءُ گم پہ ہمزانی تالان بنت۔ پیراری ءُ پشت پیراری حج ءِ پاکیں سیمسر چہ من یک بیلی راہ ءَ دور ات، بلے چو بے تاہیر نہ بوتاں کہ انوں پہ تئی گندگ ءَ زراں۔ اے چون بوت کنت قاضی کہ 4 سال ءَ ترا مہ گنداں؟ منی دل چو منجل ءَ لہڑ جنت، بلے دگہ دوارجاہے نہ گنداں کہ پہ اشی ءَ ایرمادی یے بیاریت۔ گپ ءُ تران چو آپ کپتگیں بوراں دررچگ ءَ انت ءُ اشانی میانجائی ءَ پہ بیوسی دست ءُ پاد جناں۔ نزاناں کجام گپ ءَ بجناں ءُ کجام تران ءَ تریناں۔ چوش ہم نزاناں کہ انوں چے گوشتگ ءُ چون گوشتگ۔ پہ ہمزانی ءُ دیوانی ءَ توجیلے بکن دانکہ جوانیں مجلسے بہ بیت، گم تالان نہ بنت۔ انوں من اے چاریں بے رھبندیں گالانی رد ءُ بند ءِ جہد کرتگ، بلے منی جند نزاناں ماں کجام تاہاپ ءُ گیاباں ویل انت۔ انوں من بس کناں۔ من ءَ درگوز بکن۔ ایشی ءِ پسو ءَ پہ من تاہیر ءُ ترہینگ ءِ زریں کدہی ءَ چہ وژدلیاں سرریچ بکن ءُ دیم بدے کہ تئی ہما سید انت، تئی زہیرناک سید۔